صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ میرا دل آہندے ہک واری پڑھو تساں میرے نال، صلی اللہ۔ رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ آ، آ، ہائے، آئے سوہݨے رب نے کرم کمایا، ساݙا کملی والا آیا۔ اتنا ٹائم کوئی نہیں، میں تہاکوں سبحان اللہ منگ سکاں۔ اپݨا فرض ادا کریندے ہو سبحان اللہ دے طور تے، ماشاءاللہ۔ سوہݨے رب نے کرم کمایا، ساݙا کملی والا آیا ہے، ساݙا کملی والا آیا ہے۔ سوہݨے رب نے کرم کمایا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا۔ جیڑھا حضور دی آمد تے خوش ٻیٹھا، ذرا اچی سبحان اللہ آکھو۔ ساݙا کملی والا آیا، سوہݨے رب نے کرم کمایا۔ کیا بات ہے۔ ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا۔ سوہݨے رب نے کرم کمایا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا۔ سوہݨے رب نے کرم کمایا ہے، ساݙا کملی والا آیا ہے۔ او جدے آیا دنیا وس پئی۔ سبحان اللہ۔ واہ۔ اچی سبحان اللہ آکھو، ماشاءاللہ۔ اللہ سلامت رکھے تہاکوں۔ او جدے آیا دنیا وس پئی، اکھ روندی سی تے ہس پئی، اوندے آوݨ دی جدوں ݙس پئی، ہر سنی جشن منایا۔ واہ، واہ۔ نیڑے والے صلاح ٻیٹھے، اچی سبحان اللہ آکھو، ماشاءاللہ۔ اللہ تہاݙی عزت سلامت رکھے، ماشاءاللہ۔ آئے، او جدے آیا دنیا وس پئی، اکھ روندی سی تے ہس پئی، اوندے آوݨ دی جدوں ݙس پئی، ہر سنی جشن منایا، ساݙا کملی والا آیا۔ سوہݨے رب نے کرم کمایا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا۔ او جیندیاں دو جڳ دے وچ دھماں، ونڄ شہر مدینے گھماں، روضے دی جالی چماں۔ واہ۔ پچھلے آہدے ٻیٹھے سبحان اللہ، نیڑے آلے آکھو سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ تہاکوں سلامت رکھے۔ او جیندیاں دو جڳ دے وچ دھماں، ونڄ شہر مدینے گھماں، روضے دی جالی چماں، جتھے مدنی ݙیرہ لایا۔ کیا بات ہے۔ سبحان اللہ کتھوں گھناں میں؟ سبحان اللہ۔ تساں ہی آخری سبحان اللہ۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، ثنا خوانِ رسول۔ ماشاءاللہ، میں تھوڑی تھوڑی محبت کروں۔ اے نہیں بھئی، جلے محفل پوری تھی ویسی، بعد تساں ٻولائے۔ ہݨ ہی ٻول سڳدے ہو، ماشاءاللہ، اللہ تہاکوں خوش رکھے۔ میں تہاݙا اپݨا، ناراض نہیں ہوندا تہاݙے اتے۔ آئے، ہݨ جیندیاں دو جڳ دے وچ دھماں، ونڄ شہر مدینے گھماں، روضے دی جالی چماں، جتھے مدنی ݙیرہ لایا۔ ساݙا کملی والا آیا۔ سوہݨے رب نے کرم کمایا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا۔ سوہݨے رب نے کرم کمایا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا۔ جیندا ہے سب پاک گھرانہ، جیندا ممتاز قادری دیوانہ۔ جیندا ہے سب پاک گھرانہ ہے، جیندا ممتاز قادری دیوانہ ہے، جیندا رب سئیں شان ودھایا ہے، ساݙا کملی والا آیا۔ سوہݨے رب نے کرم کمایا ہے، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا ہے۔ سوہݨے رب نے کرم کمایا ہے، ساݙا کملی والا آیا ہے۔ سب دوزخ ہو ڳئے ٹھنڈے، خالق لڳوائے جھنڈے، او نالے جڳ وچ پتر ونڈے۔ واہ۔ سبحان اللہ۔ اچی سبحان اللہ آکھو، بسم اللہ۔ سب دوزخ ہو ڳئے ٹھنڈے، خالق لڳوائے جھنڈے، نالے جڳ وچ پتر ونڈے، رب انج میلاد منایا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ رب انج میلاد منایا۔ رب انج میلاد منایا ہے، ساݙا کملی والا آیا ہے۔ ساݙا جیڑھا حضور دی آمد تے خوش ہے، ہک واری نبی دے نوکر بݨ کے ذرا بازو بلند کر کے سبحان اللہ آکھو۔ ساݙا کملی والا آیا ہے، ساݙا کملی والا آیا ہے۔ اڄ یا مدنی چماں پیر تیݙے، لب کھل ویسے جݙاں توں آسیں، میݙے دل دی ماندری کوٹھڑی دے در کھل ویسے جݙاں توں آسیں۔ او جو گزری رات میں اجڑی دی، ݙکھ بھل ویسے جݙاں توں آسیں۔ نہ شاد میں کملی بھولی کوں لڳ مل ویسے جݙاں توں آسیں۔ امیاں سبحان اللہ آکھو۔ واہ بھائی واہ۔ نوکر بݨ تے ٻیٹھے ہو سرکار دے سارے۔ اچی سبحان اللہ آکھو، بسم اللہ۔ تھوڑا موضوع ݙیو میکوں پڑھݨ دا، بسم اللہ۔ سوہݨے رب نے کرم کمایا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا۔ سوہݨے رب نے کرم کمایا، ساݙا کملی والا آیا۔ بھائی شہباز صاحب جملہ سݨنا۔ آیا ساݙا کملی والا آیا۔ ہر ساوݨ سک وچ گزر ویندے نوھی لڳ آیا۔ کئی ساوݨ وچ روح رمز لبھی کھڑے ہر ویلے مصروف حنین وچھاوݨ وچ۔ او وس پوسوں اجڑے لوک اساں ݙو چار قدم تیݙے چاوݨ وچ۔ در در دے ظفر وکئو ہاسے، ساݙا مل لڳ ڳئے۔ اور اچی سبحان اللہ آکھو، بسم اللہ۔ مجھے سمجھ آئی ہے تو نبی دے نوکر بݨ کے سبحان اللہ آکھو۔ ساݙا کملی والا آیا ہے۔ اللہ تہاݙے آنسو قبول فرماوے، ماشاءاللہ۔ ساݙا کملی والا، چلو ہک جملہ تہاݙے پیار دی نذر، وقت بڑا تھوڑا ہے۔ آئے، الف آ ماہیا، ہݨ ڳل چا لا، وݙی دیر لئی، اے آوݨ لئی، میݙیاں اکھیں سکے، تیݙے ݙیکھݨ کیتے، زبان سکدی ہے یار الاوݨ لئی، او میݙا سینہ سکے، تیݙے سینے کیتے، ٻاہیں سکدیاں ڳل نال لاوݨ لئی۔ علی حیدر ماہی لنگھ نہیں آیا، لتھی رہی ہے سیج وچھا۔ امیاں سبحان اللہ آکھو ذرا، ماشاءاللہ، اللہ خوش رکھے تہاݙے تے۔ ذرا اچی سبحان اللہ آکھو نبی دے ناں تے۔ ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا، سوہݨے رب نے کرم کمایا ہے۔ ساݙا ضرور۔ ساݙا کملی والا آیا۔ اہلِ اسٹیج قبلہ قاری صاحب، قاری طالب حسین مینوی صاحب، ایں شعر دی خاطر میں کلام پڑھے اور اپݨے انتظامیہ اور اپݨے میزباناں دی نذر پیش کریساں۔ بڑے عظیم عاشق ٻیٹھے ماشاءاللہ، لیکن میں ایں عظیم بزم دے وچ اپݨے عظیم والد مرد مقبول قاری شفقت رسول مہروی رحمت اللہ علیہ، اللہ اس مرد دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرماوے۔ اے شعر انہاں دا لکھیا ہویا کلام ہے، اے شعر سݨسو، انہاں واسطے دعا کریسو۔ میں راضی ہاں تہاݙے تے، ذرا ہک واری اچی سبحان اللہ آکھو نبی دے ناں تے۔ بسم اللہ۔ آئے ہوئی ساغر رب دی رحمت، ملی میں مسکین نوں عزت، شفقت تے کر کے شفقت۔ اے تھوڑی جہی فرنٹ تے کمی ہے سبحان اللہ دی، اچی سبحان اللہ آکھو سارے نوکر بݨ کے۔ ہوئی ساغر رب دی رحمت، ملی میں مسکین نوں عزت، شفقت تے کر کے شفقت، میری کلی نوں رنگ لایا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا، سوہݨے رب نے کرم کمایا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا۔ ذکر حضور دا چلدا راہسی۔ بھائی شہباز صاحب دا حکم ہے اس کلام دا۔ ذکر حضور دا چلدا راہسی۔ سبحان اللہ۔ منگݨی نہ پوے یار، سبحان اللہ۔ عظیم عاشق ٻیٹھو، بسم اللہ۔ ذکر حضور دا چلدا راہسی، تے منکر ایویں جلدا راہسی۔ جیڑھا شفقت میلاد منیسی، اوندا ݙیوا ٻلدا راہسی۔ جیڑھا حضور دے میلاد دا قائل ہے، ذرا ہتھ کھڑا کر کے سبحان اللہ آکھو۔ جیڑھا شفقت میلاد منیسی، اوندا ݙیوا ٻلدا راہسی۔ کملی والے دا جو جشن مناوݨ ڳئے، ہک ݙینہہ سوہݨے دے روضے تے جاوݨ ڳئے۔ کملی والے دا جو جشن مناوݨ ڳئے، ہک ݙینہہ سوہݨے دے روضے تے جاوݨ ڳئے۔ روضے تے، بولو سبحان اللہ۔ ہک ݙینہہ سوہݨے دے روضے تے جاوݨ ڳئے، گھر بار سجاواں گے، جھنڈیاں وی لاواں گے۔ کملی والے دا لنگر وی پکا۔ واہ۔ یا رسول اللہ۔ واہ واہ۔ آئے گھر بار سجاواں گے، جھنڈیاں وی لاواں گے، کملی والے دا لنگر وی پکاواں گے، گج وج کے عاشق اور نعرے لاوݨ۔ نعرۂ رسالت، ذرا ہتھ کھڑا کرو نبی دے نام تے، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ گج وج کے عاشق اور نعرے لاوݨ ڳئے، ہک ݙینہہ سوہݨے دے روضے تے جاوݨ ڳئے، ہک ݙینہہ سوہݨے دے روضے تے جاوݨ ڳئے۔ ڳل نہیں دولتاں دی، ساری کھیݙ نصیباں دی۔ سݨدے نے آقا فریاد غریباں دی۔ ڳل نہیں دولتاں دی، ساری کھیݙ نصیباں دی۔ سݨدے نے آقا فریاد غریباں دی۔ ہݨ لجپال نبی اتھے پھیرا پاوݨ ڳئے۔ میرا دل آہدے بس کرو۔ نہیں، نہیں، ایݙی ڈھلی سبحان اللہ یار، اچی سبحان اللہ آکھو۔ جی، جی، بسم اللہ، بسم اللہ، ذرا نبی دے ناں تے اچی سبحان اللہ آکھو، بسم اللہ، بسم اللہ۔ میرا دل ہے، حضور دی آمد ہے۔ اچھا، ضرور انشاءاللہ۔ حضور دی آمد ہے، تے میں ہک شعر تہاکوں سݨاواں تے حضور کوں اپݨے ویڑھے سݙوں چا۔ میاں جیڑھے میری جنس دے نے او سبحان اللہ نہ آکھن، جیڑھے سچے نوکر ٻیٹھن اچی سبحان اللہ آکھن۔ ماشاءاللہ، مہربانی، انصاف کیتا کرو یار، ماشاءاللہ۔ میں مقامی ہاں اور اس علاقے دا بندہ، اور میکوں پیاریاں فرمایا کہ اے او محفل ہے جیندا آغاز تہاݙے والد صاحب نے کیتا ہا، اور پیر سید زبیر حسین شاہ صاحب نے، پہلے مسجد وچ محفل ہوئی ہے، ماشاءاللہ۔ نسلی لوگ ہن، او ریت پریت کوں نبھیندے ہوئے میں ناچیز کوں یاد کریندے ہن، ورنہ شفقت رسول ماں ہک ڄݨیا ہا۔ جیڑھے ٻول سڳدے ٻولو یار۔ اور کوئی خوشامد دی داد گھنݨ نہیں آیا۔ قبلہ خواجہ کاشف صاحب آئے ٻیٹھن، نبی دے سارے نوکر ٻیٹھے ہو سارے۔ میں ہک شعر بزرگاں دی نذر پیش کریندے ہوئے ہاں، اوندے بعد ہک کلام دا حکم ہے، آخر وچ منقبت مولا حسین، تہاݙی محبت کوں سلام۔ آ سݨ عرض میری دلبر وے، او کدی آ غریباں دے گھر۔ بڑے عظیم لوگ ہن ماشاءاللہ، بڑی محبت نال سݨدے ٻیٹھے ہو، ذرا اچی سبحان اللہ آکھو نبی دے ناں تے۔ سݨ عرض میری دلبر وے، او کدی آ غریباں دے گھر وے، او کدی آ غریباں دے گھر وے۔ سݨ عرض میری دلبر وے، او کدی آ غریباں دے گھر وے، او کدی آ غریباں۔ جیندا یقین ہے سائیں آ سڳدے نے، سبحان اللہ آکھو۔ حسنین شفقت نے ایݙی وݙی ڳل کیتی ہے، سݨ عرض میری دلبر وے، کدی آؤ غریباں دے گھر وے۔ میرا تاں منہ ہی لائق نہیں میں نبی کوں اپݨے ویڑھے سݙ سڳاں۔ میرا تاں گھر ہی قابل نہیں کہ نبی کوں اپݨے ویڑھے سݙ سڳاں۔ ہیں آپاں اس قابل کہ نبی کوں سݙ سڳوں؟ ذرا سبحان اللہ دا آکھو، بسم اللہ۔ لیکن ہک ڳل دا ماݨ ضرور ہے، میں پوری نوکری دے ہتھ نہیں جوڑے، ہݨ ہتھ پئے جوڑے نا، اللہ واسطے جملہ ضائع نہ کرنا۔ میں نبی کوں اپݨے ویڑھے سݙے تے ہک جملہ اور ہک واسطہ پیا پینا۔ میرے میزبان ہو، بزرگ جیڑھے ٻیٹھے ہو۔ او تینوں مایا قسم حسین، او تینوں مایا قسم حسین، او تیری دید نوں ترسن نین، تیری دید نوں ترسن نین، نیناں دے کاسے نعرہ رسالت، نعرہ حیدری، نیناں دے کاسے بھر۔ نیناں دے کاسے بھر وے، او کدی آ غریباں دے گھر وے، او کدی آ غریباں دے گھر۔ او لڳ ڳئے امداد ہزاراں، او کیویں رو رو عمر گزاراں، ہݨ لو پتڑی دیاں ساراں، نہ روندی جاواں مر وے، وے مایا نہ روندی جاواں مر وے، او کدی آ غریب۔ سبحان اللہ۔ او میاں خوش ٻیٹھے ہو؟ بہت، بہت۔ اچی سبحان اللہ آکھو، بسم اللہ۔ کدی آؤ غریباں دے گھر وے، اللہ کرے سوہݨا نبی آ ونڄے۔ واہ۔ آمین آکھو۔ اگر میرا یقین ہے ساݙی محفل تک سجدی نہیں جے تک سوہݨا آوے نا۔ جݙاں سائیں آوسن، میرے اڄ دے سارے میزبان، اے نبی دے سارے غلام، نورانی وجدانی چہرے جیڑھے ٻیٹھے ہو، سارے نبی دی بارگاہ چ ہدیہ تبریک ایہو کجھ پیش کریسوں۔ بسم اللہ، بسم اللہ۔ اللہ تعالیٰ آپ کو صحت دے۔ آئے۔ طیبہ والیا ڳل تیرے اتے مکݨی ہے۔ ایویں تاں نہیں مکݨی جیویں تساں مکݨی دے ٻیٹھے، ذرا اچی سبحان اللہ آکھو۔ طیبہ والیا ڳل تیرے اتے مکݨی ہے، سوہݨا ڳل تیرے اتے مکݨی ہے۔ اتھے نبیاں وی ہوݨا، اتھے ولیاں وی ہوݨا، ساری خدائی تیرے بوہے اتے ڈھکݨی۔ طیبہ والیا ڳل تیرے اتے مکݨی، میں تہاݙی فرمائش اس کلام وچ پڑھنی۔ سوہݨا ڳل تیرے اتے مکݨی، سوہݨا ڳل تیرے اتے مکݨی۔ اتھے نبیاں وی ہوݨا، اتھے ولیاں وی ہوݨا، ساری خدائی تیرے بوہے اتے ڈھکݨی ہے۔ تساں بڑا پیار نال سݨدے ٻیٹھے ہو، لیکن میرا دل آہدے ہک واری جملہ تساں میرے نال پڑھو، پڑھسو میرے نال؟ سوہݨا ڳل، سارے پڑھو بسم اللہ۔ سوہݨا ڳل، جے تک تساں نہیں پڑھݨا میں کھڑا ماشاءاللہ۔ سوہݨا ڳل، ناصر بھائی بڑا اچھا ساؤنڈ ہے ماشاءاللہ۔ بڑے ݙینہاں بعد موقع ملیا، تھوڑا سادہ کریسو، میں انہاں دی آواز سݨ گھناں۔ پڑھو یار میرے نال۔ سوہݨا ڳل ایویں تاں نہیں مکݨی۔ سارے پڑھو یار۔ سوہݨا ڳل، سوہݨا ڳل۔ جے تک سارے پنڈال چوں آواز نہیں آوݨی، میں کنے ٹرنا۔ پڑھو سارے، سوہݨا ڳل تیرے اتے مکݨی ہے۔ نبی سچے دا فرمان ہے، مسافر دی دعا قبول ہوندی ہے۔ میں اگرچہ تہاݙے علاقے دا بندہ، نبی دی نوکری، در در پھردا۔ دعا پیندا، اللہ سوہݨیا، جیڑھا اے جملہ میرے نال پڑھے، او تک موت نہ آویس، جے تک نبی دی زیارت نہ ہوویس۔ سبحان اللہ، واہ۔ ہݨ سڄے کھٻے آپ ݙیکھ گھنے، کیڑھا عاشق کیڑھی ٹور اچ وسدا اتھے۔ میں ہتھ جوڑینا تہاݙے اڳوں، اے جملہ میرے نال ضرور پڑھو سارے۔ سوہݨا ڳل تیرے اتے مکݨی ہے۔ تھوڑا جیہا اچا، سوہݨا ڳل تیرے اتے مکݨی۔ سوہݨا ڳل، سوہݨا ڳل تیرے اتے مکݨی، سوہݨا ڳل تیرے اتے مکݨی۔ اتھے نبیاں وی ہوݨا، اتھے ولیاں وی ہوݨا، پر ساری خدائی تیرے بوہے اتے ڈھکݨی۔ طیبہ والیا ڳل تیرے اتے مکݨی ہے، سوہݨا ڳل تیرے اتے مکݨی ہے۔ اساں لوک جو یار فقیر ہسے، اے ساݙی ذات کتھاں، تہاݙی ذات کتھاں؟ ساݙے ہتھ کاسا، تہاݙے ہتھ شاہی، تہاݙے نال رلوں اوقات کتھاں؟ اساں پندھ کرنے سئیاں دیر نہ کر، او ساݙے لیکھ دی ہے خیرات کتھاں؟ اساں اطہر پکھی واس ہسے، کئی رات کتھاں؟ کئی رات کتھاں؟ واہ واہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، ہتھ چک کے نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ جیو، جیو۔ سوہݨا ڳل، تساں اپݨی اصلاح چ ٻہو، میرے اپݨے میں اپݨی اصلاح چ ٻہو، ماشاءاللہ۔ سوہݨا ڳل تیرے اتے مکݨی، کملی والیا ڳل۔ یار پڑھو میرے نال، سوہݨا ڳل۔ جیو بھائی یار۔ سوہݨا ڳل تیرے اتے مکݨی، اساں پکھی واس فقیر ہسے، او در ڄاݨ سنڄاݨ تے آئے، نہیں تیں جیہا کوئی لجپال ملا، ساری دنیا چھاݨ تے آئے۔ او ساکوں در توں خالی سئیاں نہ موڑیں، ہسدا چنن تاݨ تے آئے۔ اڄ سبقت رڄ رڄ پن گھنسی، کئی وسدے بھاݨ تے آئے۔ اے جیڑھا پنݨ آیا، ذرا ہتھ کھڑا کر کے سبحان اللہ آکھو۔ سوہݨا ڳل تیرے اتھے مکݨی، سوہݨا ڳل تیرے۔ پڑھو یار میرے نال، سوہݨا ڳل تیرے اتے مکݨی۔ کیسی کیفیت ہے، کیسی روحانیت ہے۔ پڑھو سارے، سوہݨا ڳل۔ ول مٹھے پے ڳئے ہو یار، اچی پڑھو، سوہݨا ڳل، سوہݨا ڳل تیرے اتھے مکݨی، سوہݨا ڳل تیرے اتھے مکݨی۔ بسم اللہ۔ سائیں، اے تہاݙی نذر، تہاݙے پیار دی نذر، بسم اللہ۔ پڑھاوݨ والا ہک بندہ ہوندے، ماشاءاللہ، سݨݨ والا عاشق۔ آئے، او متاں کہیں صورت وچ مل پوویں، ایہو خیال جو آئے ودے پھردے۔ او کدی در تے، کدی اوں در تے، ہر در کھڑکائے ودے پھردے۔ او کہیں خیر پاتی کشکول دے وچ، کہیں جھڑک آلے ودے پھردے۔ دلنور بنا کوئی پیسہ نہیں، دل عشق بنا۔ واہ، واہ، واہ۔ سوہݨا ڳل تیرے اتے مکݨی۔ تیرے اتے مکݨی۔ سوہݨا ڳل تیرے اتے مکݨی۔ اساں پکھی واس فقیریں دے، او کݙاں ہوسن سئیاں پیر تیرے۔ بھاویں ݙکھ وچ ہوں، بھاویں سکھ وچ ہوں، او ذکر نیں شام سویر تیرے۔ او کل رات وی عشق دی بزم اندر حال چھڑے ٻہوں دیر تیرے۔ ایہا سبقت آخری خواہش ہے، کݙاں نین چمسن پیر۔ سوہݨا ڳل۔ تھک ڳئے ہو تاں بس کرے نا، اچی سبحان اللہ آکھو، بسم اللہ۔ اچی سبحان اللہ آکھو، جیڑھا نبی کوں زندہ منیندے، ذرا ہتھ کھڑا کر کے سبحان اللہ آکھو۔ سوہݨا ڳل تیرے اتے، وقت بڑا ہو ڳیا ماشاءاللہ۔ ہݨ میں تہاݙی فرمائش والا کہ ماشاءاللہ، میں اڄ نہیں تھکیا ماشاءاللہ۔ سوہݨا ڳل تیرے اتے مکݨی، سوہݨا ڳل تیرے اتے مکݨی۔ او کئی مدنی یار دا حال ݙیوے۔ سبحان اللہ آکھو یار، بسم اللہ۔ اے تہاݙے سبحان اللہ اچ کھڑا پڑھدا میں، اچی سبحان اللہ آکھو، بسم اللہ۔ او کئی مدنی یار دا حال ݙیوے، لکھ جان ہووے تاں میں گھول ݙیواں۔ میرے درد فراق دے حال سݨے، ہک ڳالھ مکے پئی چول ݙیواں۔ او میرے حال تے سوہݨا چا بھال کرے، میں درداں دے دفتر کھول ݙیواں۔ ہن سینے درد ہزار وفا دے، نہیں وزن کرݨ دے جو تول۔ سوہݨا ڳل مکݨی اے۔ قبلہ پیر سید، پیر جناب خالد شاہ کھگا صاحب، جناب خواجہ کاشف صاحب اور دیگر نبی دے جتنے غلام بیٹھے ہو، ماشاءاللہ۔ تھک تاں نہیں وے ڳئے ماشاءاللہ؟ کہ نہیں، ڈھیر ٹائم تاں نہیں گھن ڳیا تہاݙا ماشاءاللہ۔ میکوں علاقے چ لذت آندی ہے پڑھݨ دی ماشاءاللہ، کیونکہ میں ہیݙی مٹی دا بندہ، تہاݙی دعائیں دا صدقہ ہے ماشاءاللہ۔ ذرا اچی سبحان اللہ آکھو۔ میں مکیندا پیاں بسم اللہ، کیونکہ وقت بڑا ہو ڳیا۔ آ سوہݨا ڳل تیرے اتے مکݨی اے۔ سوہݨا بھائی رانا شبان صاحب، آ ایویں کوکاں نکلن ہر پاسوں، ہک کوک یمن وچ آئی ہئی، پر منہ مدینے عاشق دی ہک عاشق تڑپ ݙکھائی ہئی۔ او لڳ لرزہ زمین اسمان کوں ڳئے، فریاد فضا چا ڳئی ہئی۔ جند کھول ݙیواں اویس توں، جیندی تڑپ مدینے ڳئی۔ تے اویس توں زیادہ سوہݨا ڳل، سوہݨا ڳل تیرے اتے مکݨی۔ اے علاقہ دی چس نال سݨے، ول رلݨ دی لوڑ تاں کوئی نہیں، ماشاءاللہ۔ مہربان لوگ ہن، ماشاءاللہ۔ سوہݨا ڳل تیرے اتھے مکݨی، آئی خشک روٹی غذا جیندی، ݙینہہ سارا مال چریندا، آئی ریش مبارک تر رہندی، ناں گھن گھن نیر وہیندا۔ اڄ خوشبو ہے میݙے عاشق دی، خود پاک نبی فرمیندا۔ واہ سیت ظفر چتوال دی ہے، جیندی مدنی بھال بھلے۔ سوہݨا ڳل تیرے اتے مکݨی۔ سوہݨا ڳل تیرے اتے مکݨی۔ بس بھائی، اے مضمون لمبا ہے، میں کوئی اتھائیں مختصر پیا کرینا۔ ہک شعر مولا علی دا، ہک شعر مولا حسین، اوندے بعد اجازت۔ ذرا محبت نال ٻولو سبحان اللہ۔ اچی سبحان اللہ آکھو، بسم اللہ۔ شکریہ ادا کر یار علی دے ٻچیاں۔ شکریہ ادا کر یار علی، علی دے ٻچیاں دا۔ بݨ جا خدمت گار علی۔ علی دے ٻچیاں دا نوکر، بسم اللہ۔ بݨ جا خدمت گار علی دے ٻچیاں دا۔ نعرہ حیدری، ہتھ چا کے نعرہ حیدری، نعرہ حیدری۔ کیا بات ہے۔ بݨ جا خدمت گار علی دے ٻچیاں دا، جنت تینوں مل جاوے گی رب دی سونہہ۔ جنت تینوں مل جاوے گی رب دی سونہہ، پر دل وچ رکھ لے پیار علی، علی دے ٻچیاں۔ نعرہ حیدری، نعرہ حیدری۔ دل وچ رکھ لے پیار علی، علی دے ٻچیاں دا۔ بݨ جا خدمت گار علی۔ ہک آکھیا تے ہک پڑھے، ہک شعر مولا حسین دا۔ صدیق ڄاݨے۔ اے بھائی رانا شہباز صاحب دے حکم ہے، حکم ہے ماشاءاللہ۔ صدیق ڄاݨے، عمر ڄاݨے، عثمان ڄاݨے، علی ڄاݨے، جنت ڄاݨے تے حسین ڄاݨے، جنت ڄاݨے تے حسین ڄاݨے، جنت ڄاݨے تے حسین ڄاݨے۔ رزق منگ لے، رزق منگ لے، او مال منگ لے، خالی جھولی دے وچ لال منگ لے، خالی جھولی دے وچ لال منگ لے، خالی جھولی، خالی جھولی دے وچ لال منگ لے۔ سخی ڄاݨے، دارین ڄاݨے، جنت ڄاݨے۔ حسین ڄاݨے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اکھ دا تارا، دل دا چین۔ ݙوہیں ہتھ چا تے آکھو، یا حسین، یا حسین۔ اکھ دا تارا، دل دا چین۔ یا حسین۔ اکھ دا تارا، دل دا چین۔ یا حسین۔ نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ کیا بات ہے۔ ضرور۔ آئے سوہݨی دھرتی، سوہݨی دھرتی، کربلا معلیٰ، جتھے وچھایا سید مصلیٰ، جتھے وچھایا سید مصلیٰ، صبر ڄاݨے، سچی سیݨ ڄاݨے، جنت ڄاݨے تے حسین ڄاݨے، جنت ڄاݨے تے حسین ڄاݨے۔ دنیا تے شفقت، دنیا تے شفقت آن کما، کرم کریسی حسین دی اماں، کرم کریسی حسین دی اماں۔ کیونکہ شفقت رسول ڄاݨے تے حسین ڄاݨے، جنت ڄاݨے تے حسین ڄاݨے، جنت ڄاݨے۔ میں بس پیا کرینا، قبلہ پیر خالد شاہ کھگا صاحب دا حکم ہے بھئی ݙو شعر میاں صاحب دے ضرور سݨواؤ۔ ذرا سبحان اللہ آکھو تساں۔ بسم اللہ، اپݨی ٻولی چ اچی سبحان اللہ آکھو، بسم اللہ۔ میں راضی ہاں تہاݙے تے، ماشاءاللہ۔ آئے، آئے، باپ مرے سر ننگا ہووے، تے ویر مرے کنڈ خالی، نعرہ باجے محمد بخشا، اڄ کون کرے رکھوالی، لقمان مرے تپے کئی رکدے، تے باپ مرے گھر ویران، سال مرݨ دا او ویر کسے دے اجڑ جاندا، میلہ ویر ویراں دے سڄݨ ہوندے، تے ویر ویراں دیاں ٻانہاں، باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھڈیاں چھاواں۔ لے یار حوالے رب دے، تے لمبی پئی اے جدائی، نال نصیباں میل تھیسے، اتے ہور امید نہ کائی۔ اللہ نوکری قبول فرماوے۔ مہربانی تہاݙی۔ اللہ نوکری قبول فرماوے۔ دوران حاضری، دوران گفتگو، اگر کہیں عاشق رسول کوں بندہ ناچیز دی کوئی ڳل بری لڳی ہووے، میں معذرت خواہ ہاں، لیکن دلوں دعا ہے انہاں واسطے جنہاں سچے دل نال سݨے۔ اللہ تہاݙا ذوق سلامت رکھے۔ ہمیشہ توں تساں لاجواب لوگ ہو۔ اور دل نال دعا کرنا، اللہ میں فقیر دی نوکری دا صدقہ میرے والدین دی بخشش فرماوے۔ تساں آمین آکھو، میں مسافر تہاکوں دعا ݙے ݙے میں ونڄاں ماشاءاللہ۔ اللہ میں فقیر دی نوکری دا صدقہ، اس ٹٹی پھٹی نوکری دا صدقہ، میرے پیاریاں دے پیار دا صدقہ، میرے سر دا تاج، ہر عاشق دے دل دی دھڑکن، قاری شفقت رسول مہروی رحمت اللہ علیہ دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرماوے۔ فقیرانہ آئے، صدا کر چلے، میاں تم خوش رہو، ہم دعا کر چلے۔ السلام علیکم۔ سبحان اللہ، خوبصورت حاضری پیش۔